بس چمے داتی کہ تو زانے ہلڑ شروع۔ حضرت عثمان ءِ لوگ ءِ محاصرہ کنگ۔ چاریں نیمگا چہ لوگ ءِ باغی استادا۔ سلاحانی گوما۔ گوشتے بس نی دگہ حبر نیستیں۔ حضرت عثمان ءَ را خلافت ءِ مسند خالی کنگ لوٹی۔ اے خلیفہ بیگ لائق نہیں۔ حضرت عثمان غنی ءَ جواب دا کہ دانکہ اے کنٹ ءِ توکا اے ساہ موجود ہیں، من خلافت ءَ یل نہ دیں۔ پرچی؟ من خلافت ءِ تخت ءِ گوما محبت نیست۔ من خلافت ءِ کرسی ءِ گوما محبت نیست۔ من امیر المومنین بیگ ءِ عشق نیست۔ من منی واجہ محمد ءِ یک حکم گوشانی توکا ترگ ءَ انت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ یک روچے منا گوشتگا کہ اے عثمان، اللہ ترا را یک پشکے گورا دنتے، دنیا ءِ مردم لوٹنتے کہ اے پشکا تی گورا چی بکشا، لیکن خبردار وتی پشکا مکش۔ اشی مراد، پشک ءِ مراد خلافت ہے کہ منی نبی ءَ منارا وصیت کتا کہ وقتی کہ اللہ تعالی ترا مسلمانانی خلیفہ بنائینی اور مردم لوٹا کہ ترا خلافت ءَ چہ بکشا، تو راضی مبے، وتی دستان وت پشکا نہ کشا۔ لہذا من آخری وقت تک صبر کنا، ہرچے کہ منی گوما شمارا معاملہ کنگی ہے تو بکنے، من وتی محبوب رسول حکما را نہ گوما۔ آ حدیث اش، بی بی عائشہ حدیث، مشکات شریف توکا موجود ہے۔ یا عثمان، انه لعل الله يقمصك قميصا، فإن أرادوك على خلعه فلا تخلعه لهم۔ اے عثمان، حضور فرمانے، انه لعل الله يقمصك قميصا، امید ہے کہ خدا مستقبل ترا یک قمیصی گورا دنتے۔ فإن أرادوك على خلعه، اگر مردم ارادہ بکنن تی قمیص گورا چی کشگے گا، فلا تخلعه لهم، اشانی خوش کنگے واسطہ قمیصا نہ کشے، خوا تی گوما ہر سلوکی کنگ بی۔ اے محاصرہ یک روچی نیا، دو روچے نیا، سہ روچے نیا، یعنی مروچی کے اصطلاح مطابق آ زمانہ محاصرہ اش گوشت، اے زمانہ اصطلاح مطابق اش گوشت گھیراؤ۔ چاریں نیمگا چی لوگ گھیرے توکا۔ اور آرڈر بی کہ عثمان غنی لوگا نہ آرت برو، نہ دان برو، نہ نان برو، نہ آپ برو، نہ کسی مردمی توکا شت کن۔ مردم آرا بھی اجازت نہیں کہ توکا برو ملاقات بکن۔ بے احترامی اے قدر زیادہ بی باغیانی، بے ادبی اے قدر زیادہ بی کہ مزنے مزنے جلیل القدر صحابی آ بھی شتن سفارش کنگا، آیانا بھی گوش نہ داشت۔ کسی سفارش اشاں گوش نہ داشت۔ یک برے ام المومنین بی بی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حرم زوجہ مطہرہ بی بی ام حبیبہ آئی دی کہ حضرت عثمان چکاں ہچ نہ وارتا، چنت روچ وت زیری ورگ، ورگ تیار کنت کہ من رواں، من مسلمانانی ماتاں، منا وت تیلانک نہ دیا، منا وت تیلانک نہ دیا، من گوزاں رواں، اشانا چنڈے نان دیاں ملے ورگ۔ لیکن دروازگے دپا کے رسد، کجا روگا ہے؟ شرما۔ کمو آپ ہوں گو، کمو نان ہوں گو، رواں۔ ما زانی ترا آپ نان گونے، مزنے تو ہمدرد عثمان اور آئی چکانی واسطہ۔ واپس برو۔ فرمائنی، من شمے ماتاں، من ام حبیبہ آں۔ ہر کس بہ بے تو، اے ساعت واپس برو، اگر نہ ما تئی تیلانک دے گا بھی ما سر نہ گوزے۔ بیچارگیں ام المومنین واپس شت۔ ایشاں ام حبیبہ چم بھی نہ چارت۔ حضرت عثمان پیغام دیم the حضرت علی رضی اللہ تعالی عنہ طرفا کہ تو بیا منی گوما ملاقات بکن۔ آئی ءَ شت باغیان ءَ گوشت کہ منا اجازت بدے تاکہ من رواں ملاقات کناں، لیکن حضرت علی ءَ را بھی اجازت نہ رست۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ بھی باز پریشان ات۔ پاگا را وتی کشتے یک مردمے دستا دیم داتے کہ برو حضرت عثمان ءَ بدے، بگو ایشی من وتی کوشش کتا، منا را ای آیگا نیل۔ مدینہ تمامی معاملات حضرت عثمان و محصور ات۔ مدینہ حکومت حضرت علی، حضرت طلحہ اور حضرت زبیر دستا۔ ہمیں ہنگامہ توکا، لیکن اے سئینانی آواز ابھی کس گوش نہ۔ وقتی کہ سیدنا حضرت عثمان غنی اور آئی چکانی تکلیف زیادہ بیان بیتا، تو حضرت عثمان ءَ دی کہ نی و سگت ما نہ کنی، نہ شد سگت کنی، نہ تن سگت کنی۔ لوگ سر سر، قلات سر سر، چیر باغی اوشتاتگا، نی اوشتات۔ ہنچی یک درد انگیزیں تقریرے کتی، ہنچی یک دل سوزیں تقریرے کتی کہ اگر ہر ڈولے ظالمے بیتی نیتیں، آئی دل موم بیتے۔ فرمائنیتے کہ شمے توکا علی موجود ہیں؟ جواب دا، انا، علی دا نہیں۔ پدا فرمائنیتے کہ شمے توکا سعد موجود ہیں؟ سعد، جواب رسے کہ آ بھی موجود نہیں۔ پدا گوشتی کہ آیا شمے توکا ہنچی مردم موجود ہیں کہ حضرت علی آرا برو بگوشی کہ مانی تنا حد کتا میگا، ما سگت نکنے، مارا یک مشک آپ برسے۔ یک مردے بزگ آ حضرت علی گورا شو۔ حضرت علی سئے مشک آپے پر کنائینتا اور نی کہ آپ برگا کہ سرکپگا لگتا مقابلہ۔ مزنیں جنگ و چوپیا چی رند بنی امیہ چیزی غلام زدگ بیتا، تا ٹپی بیتا، زخمی بیتا، کپان جنان کشان سئیں مشک مشکل شو۔ خوشی سر نشتنتے تاکہ کمکی جنگش نہ۔ بہرحال تمام مدینہ توکا حال شنگیں کہ تا وقت تک کہ حضرت عثمان مروانہ حوالہ نہ کنتیں، ما نی آئیارا اے محاصرہ سرا بھی ما کفایت نہ کنیں، ما نی آئیا شہید کنیں۔ نی حضرت علی پریشان بی، امام حسن و امام حسین آرا نوجوان اتاں، شہزادہ اتاں دوئیں۔ حسن، جی واجہ، حسین، ابا جان، بزیر اے زحمت دستا بکنے۔ اور حضرت عثمان لوگ دروازے دپا بوشتے۔ ما اشکتا کہ باغی حملہ کنگ لوٹاں، شہید کنگ لوٹاں تے۔ بوشتے ادا، کسی آ روگا سربرا میلے۔ اگر کسی شد، وتا بکوشارینے، لیکن کس میلے تو کرو۔ اے دوئیں شہزادگاں برہنگیں زہم زرتاں اوشتاتاں، یکے دروازگے اے دستا، یکے دروازگے اے دستا اوشتاتگاں، پہرہ دیگا۔ عزیزان محترم، وقتے کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ شہزادگاں کہ پہرہ داری شروع کو، اے دگہ صحابیاں بھی وتی چکانا گوشت کہ شما بھی برو ایشانی کشا بوشتے، زہمانا بزیرے بوشتے۔ عزیز محترم، شد تن شدت اختیار کنگیں گوں حضرت عثمان غنی اور آئی اولادانی۔ سرکپ برزا۔ فرمائنے، انشدکم اللہ والاسلام۔ او مسلماناں، شمارا من خدائے سوگند دیاں، شمارا من اسلام واسطہ دیاں۔ چیزے ہبر من شمارا جست کناں، اگر راستاں بگو راستیں، اگر دروگاں بگو دروگیں۔ هل تعلمون أن رسول الله قدم المدينة وليس بها ماء يستعذب غير بئر رومة۔ شمارا معلوم ہے کہ ہا روچے کہ منی واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہجرت کو مدینہ آتک، مدینہ توکا سوائے یک چاتیا کہ بئر رومہ آئی نام، دگہ وشیں آپ نیستت۔ ہم یکیں چات آپ وشت اور تمام مدینہ توکا دگہ وشیں آپ چات نیستا۔ مسلمان تکلیف اتاں آپ ورگا، مسلمان باز پریشان اتاں آپ ورگا۔ پیغمبر گورا شکایت اش کو تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک روچی فرمان کو، من یشتری بئر رومة یجعل دلوہ مع دلاء المسلمین بخیر لہ منہا فی الجنۃ۔ حضور فرمان کو، اے مسلماناں، شمے توکا چوشیں جوان مرد کئے کہ اے چاتارا پہ بہا بگری اور بہا گرگا رند مسلمانانی سرا وقف بکنتے، تاکہ مسلمان آسانی گوما مفتا آپ بکشن براں، ہنی پہ پیسے اش بھی آپ نہ رسی۔ خرید بکنتے اے چاتارا اور وقف بکنتے مدینہ مسلمانانی سرا، من اشی بدلہ جنت توکا وشیں آپ چشمے آئی را دے۔ حضرت عثمان گوشی، او مسلماناں، شمارا یادیں کہ شما بے حال ہے، گڑا اے چات کیا خرید کو؟ کیا وتی پیسہ کشتا اے چات خرید کو؟ کیا اے چات مدینہ مسلمانانی واسطہ وقف کو؟ فاشتریتها من صلب مالی، من خرید کو، من خرید کنگا رند وقف کو۔ مرچی ہمے چاتے آپیں، ہر ورگیں، کچک ورگیں، پشی ورگیں، مردم ورگیں، درست ورگایا، لیکن عثمان یک گلاسی آپ نہ رسی۔ عثمان را یک مشکی آپ نہ رسی، چرے چاتا چی کہ من وت خرید کتا۔ اور منی سر سوریں آپا کپتا۔ من سوریں آپ کہ گٹا ایر نہ رو، ہمیشہ من گٹے گٹے ورگا۔ نی بگوشے من شمارا جست کنا، اے ہبر دروگے؟ آیا اے چات من خرید نہ کو؟ آیا من اشیارا وقف نہ کو؟ آیا رسول منی متعلق پیشنگوئی نہ کو کہ اے چاتے بدلہ من ترارا جنت چشمہ دے؟ درستاں جواب دا، اللہم نعم، اے ہبر تی بالکل راستیں اور ما وت موجود بیتگیں، مارا آ واقعہ بھی یاد۔ وقال رسول الله صلى الله عليه وسلم: من يشتري بقعة آل فلان فيزيدها في المسجد بخير له منها في الجنة۔ شمارا معلوم ہے کہ رسول اللہ مسیت کسان، مسلمانانی تعداد روچ پہ روچ زیادہ بیان۔ نمازی باز اتاں، مسلمان باز اتاں، مسیت تنگ ات۔ مسیت کشا یک زمینے ہست۔ حضور یک روچی فرمان کو کہ اے مسلماناں، ہستے شمے توکا چشیں جوان مردے کہ آ کرے زمینا پہ بہا بگری، خدابند گورا چی آئی سر لوگ موگانا بگری اور اشیارا منی مسیت گوما ہور بکن تاکہ منی مسیت پراہ بہ بی۔ اور من ذمہ دیراں کہ ہر مردمے کہ اے ٹکر زمین زیری پہ مسیت منیگا ہور کنتے، من اشیا چہ بہترین زمینے جنت آئی را پچ گرن۔ گڑا معلوم شمارا، گڑا اے ٹکر زمین کیا خرید کو؟ فاشتريتها من صلب مالي۔ اے من عثمان ءَ وتی مالاں چہ اے زمین خرید کو۔ اور ما اے زمین مسیت ءِ واسطہ وقف کو، مسیت ءِ توکا شامل کو۔ مرچی ہمے مسیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ، شما درست اودا نماز وانے، بلے منارا اجازت نہ دے کہ من بھی برواں دو رکعت واناں۔ منا چہ لوگا چہ درآیگے بھی اجازت نہیں۔ منا اے مسیت ءِ توکا روگ و نماز وانگی بھی مرچی شما اجازت نہ دیتا۔ بگوشے اے ہبر منی دروگ؟ جواب اش دا، نا، اے راست، اے بھی مارا درو معلوم ہے۔ زمین بھی تو خرید کتا، وقف بھی تو کتا، اے مسیت ءِ توکا اے زمین تو شامل کتا، پیغمبر آرا داتا، تئی ہبر بالکل راست۔ فرمائنتے کہ منی سیمی ہبرا گوش بدار۔ انشدکم اللہ والاسلام، هل تعلمون انی جہزت جیش العسرة من مالی؟ شمارا معلوم ہے کہ غزوہ تبوک یک سختیں وقتی توکا پیش ات اور واجہ اعلان فرمائیں، مسلماناں، زبردستیں دشمنی مقابلہ روگی، وتی توفیق مطابقہ بیائے پیش بکن۔ درستیں مسلماناں وتی طاقت مطابقہ حصہ زو، بلے مسلمان پدا بھی کمزور۔ شمارا معلوم ہے کہ گڑا اے لشکر آرا تیار کیا کو، اے لشکر ساز و سامان بندوبست کیا کتاں، اے لشکر سفر قابل کیا بنائیں؟ فرمائنتے کہ من 1000 دینار نقد پیغمبر آرا دات۔ یکی 300 ہشتر مجاہدانی سواری واسطہ ما پیش کتا۔ گوں ساز و سامان گوما۔ نی رسول اللہ گو کہ ہشتراں سوار بیتاں، پیسے بزیرے، سلاح بھی بگرے اور ما لشکر اسلام روانہ۔ اور حضور فرمان کتگا، کسے کہ اے لشکر آرا تیار بکن اور دیم بدنتے، اشی عوضا قیامت روچا من خدائے رحمت و بخشش اور مغفرت وعدہ کنا آئی واسطہ۔ راستے کہ دروگی؟ جواب اش دات کہ اے ہم راست۔ فرمائنتے چارمی ہبرا گوش بدار۔ انشدکم اللہ والاسلام، هل تعلمون ان رسول اللہ کان علی سبیر مکۃ؟ شمارا یادیں بھی حال ہے شما، من شمارا سوگند دیاں جست کناں۔ حافظہ وتی کا زور بدیتاں، یاد بکنے مکہ زمانہ واقعہ۔ یک بری مکہ من تو حضرت عمر ات اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم و ابو بکر صدیق۔ مکہ کوہی استی نامنتی سبیر، کوہ سبیر حاجیہ دیستا شہر توکئی۔ گوشی حضور مارا زرت، ہمیں کوہ سرا سر کپت۔ اے کوہ سرا کہ سر کپت، فتحرک الجبل، اے کوہ کہ استی سرگا لگے، حرکت کنگا لگے۔ ہمینچو سرگا لگے کہ ایشی سربر کوہ سست سنگ سست بنا کپت۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی قدم مبارک آرا زرت سخت جتی آئی کوہ بڈا۔ پاد مبارک چست کو، قدم مبارک چست کو، جتی کوہارا اور گوشتی، اسکن سبیر۔ سبحان اللہ۔ اسکن سبیر فانما علیک نبی و صدیق و شہیدان۔ اسکن سبیر فانما فإنما عليك۔ او ثبیر جبل، حرکت مکن، خاموش بے، مسر۔ ترا معلوم نہیں کہ مرچی تو خوش نصیبی ہے کہ کئی قدم تئی سرا ایر بیتگاں، کئے سر کپتا تئی سرا۔ فإنما عليك نبي، مرچی تئی سرا یک نبی قدم ایر بیتگاں کہ محمد و صدیق، اور تئی سرا یک صدیقی قدم ایر بیتگاں کہ ابو بکر و شہیدان، اور دو شہیدانی قدم ایر بیتگاں، یکی عمر، یکی عثمان۔ اے جماعت مسلماناں، واجہ چی گو؟ دو شہید ہم تئی سرا اوشتاتگاں۔ واجہ حبر صحیح ایں، عمر کجا شو؟ شہید بی۔ منی واسطہ بھی گوشتگی، ای بھی شہید۔ شہید کیا گوشا؟ ہما کسا کہ بے گناہ کشگ بی بی، بے جرما کشگ بی بی، بے خطایا کشگ بی بی۔ شما منی خون واسطہ لانک بستا کہ ما عثمان را کشیں، معلوم بی کہ شما منا بے گناہ کشے، منا درجہ شہادت رسی، انگہ شمے چم پچ نبا، پرچی شمے دست منی خونا چہ رنگین ببا۔ شما پرچی قیامت روچا وتارا عذاب الہی حقدار بکنے؟ منی نبی محمد قولا را پرچی فراموش کنے؟ اگر دروگی بگوش، دروگی یہ حدیث آنا۔ سرش جہلا جتا نا، حبر و راست، حدیث و راست، حبر درستی۔ یہ فرمائے کہ اللہ اکبر، عثمان غنی خوشی آ چی۔ شہدوا ورب الکعبہ، قسم منا رب کعبہ کہ اشاں وتی زبان گوما گواہی دات کہ من چیزی گوشاں راست۔ چی گواہی داتش کہ انی شہید، کہ من شہید بیا، من بے گناہ کشگ بیا۔ سہ برا گوشت۔ پدا فرمائیں کہ او مردماں، او اللہ بندیاں، شمارا دگہ یک یادے ہم من ترانگا پرینا شمارا۔ خدا واسطہ منا جواب بدیتا۔ وقتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارادہ کو کہ من رواں عمرہ کنا، دنیگا مکہ فتح نہ بیتا۔ عمرہ ارادہ فرمائیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور ہمودا مدینہ چی قربانی جانور زرتنتش، راہ احرامش بست، تاکہ مکہ مردماں دگہ شک مبی کہ ما پہ جنگ چوک پیداگیں، ما عمرہ کنیں پدا واپس رہیں۔ اے وھدی کہ ما حدیبیہ مقام کہ رستیں، مکہ نزدیکا، حدیبیہ مقام وقتی کہ ما رستیں، مکہ مردمانی پیغام ات کہ ما شمارا عمرہ کنگا نیلیں، واپس بروئے۔ ما شمارا عمرہ کنگا نیلیں، شما واپس بروئے تا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم من عثمان را توار جا، عثمان، یہ تئی سیاد وارثاں مکہ توکا، دگری من دیم بدیاں بلکہ جننتی، تو گرو اشان سرپد بکا، بگوش کہ ما ارادہ صرف عمرہ کنگے، دگہ ہچ۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم منارا وتی نائب بنائیں تو دیم the, سفیر بنائیں دیم the. آیا یہ راستے یا نا؟ اور پدا خبر مشہور بی، دروگیں حال پیغمبر رسے کہ حضرت عثمان مکہ مردماں شہید کتا۔ واجہ دروگیں حالے کہ رسے، واجہ طبیعت خراب بی۔ اے درچکے چیرا، مکہ حدیبیہ سرا درچکے استا، اے درچکے چیرا رسول اللہ نشت، بیعت گت کہ حضرت عثمان شہید بیتا، کئے منی گوما ہمراہ بیتی عثمان خون بیرے گرگا؟ درستاں دست پیغمبر دست سرا ایر کنان، ہرچی کہ ہمراہ ہے۔ گوشی من نزاناں باریں عثمان زندگیں یا شہید بیتا۔ اگر زندگیں، مرچی ای ودی حاضر نہیں، عثمان بدلہ اے منی دست ایں۔ وتی دستارا منی دست قرار داتی اور خداوند ذوالجلال اعلان فرمائیں، لقد رضی اللہ عن المؤمنین، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ، ید اللہ فوق ایدیہم۔ اللہ تعالی اعلان فرمائیں کہ اے مردماں کہ درچکے چیرا بیعت کو، یک دگری دست سرا دست ایر کو، اللہ فرمائنی کہ من چریشاں چی راضی بیتگوں۔ سبحان اللہ۔ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک، اے مومناں چی من راضی بیتگوں، اشاں بیعت کو، تحت الشجرۃ، درچکے چیرا اشاں تئی دست سرا بیعت کو۔ اے تنہا نہ اتاں، چیرا تئی دستا، بچا مسلمانانی دست اتاں، سربرا پدا عثمان طرفا تئی دست ایرا، ید اللہ فوق ایدیہم۔ پدا درستاں چی سربرا اللہ فرمائنی کہ منی دست ایرا۔ سبحان اللہ۔ ید اللہ فوق ایدیہم۔ بگوشے او باغیاں، اے ہبر دروگ انت۔ سرش جتا جہلا، ہبر راست۔ سفیر مصطفیٰ بھی من تو، تو اے تو۔ منی بدلا محمد وتی دست ایر کو کہ عثمان دست ایں۔ ہو، اے بھی برابر ہے۔ خدایا اعلان کو کہ میں اشاں چی راضی ہاں۔ اے بھی صحیح۔ اللہ گو کہ اشانی دستانی سربرا منی دست ایر ایں۔ اے بھی صحیح ہے۔ گڑا من نزاناں کہ شمے چماں پردہ پرچی کپتا۔ پردہ پرچی کپتا شمے چمانی سرا۔ اور مرچی من شمے چم نظرانی توکا بدترین مردمیاں، من واجب القتلیاں، من گردن زدنیاں۔ ہنچو من خراب شمے نظرانی توکا۔ لیکن عزیز محترم، دلے کہ یبرے سیاہ بیتیں، آ اسپیت بیت نہ کن۔ باغیاں دی کہ مکہ حج خلاص بیگی، مسلمان درو شتگے تا حجا، مدینہ خالی ات۔ اشاں دی کہ نی حج موسم خلاص بیگی، مسلمان پدا واپس مدینہ کاینتے، ما وتی اسکیم توکا فیل بے۔ نی بیا جلدی بکنے کہ آ باغی، آ حاجیانی واپس آیگا چہ پیسر پیسر عثمان غنی آرا شہید کنگی۔ مہلت دیگ مبی۔ 40 روچ محاصرہ بیتا، 40 روچ۔ 40 روچ تک یہ واجہ لوگ آرا گھیراؤ کتگش، آپ بند، خوراک بند، مل جل بند۔ بس اعلان بی کہ مسلماناں حضرت عثمان ءَ سوائے شہید کنگ ءَ دگہ راہ نیست۔ آنی باز گوشی گوش مدارے تو گوشی۔ حضرت عثمان ءَ ای اعلان بی اشکو کہ نی فیصلہ اشانی قطعی ہمشی کہ عثمان شہید بی۔ پدا سرکپ برزا۔ او بندگان خدا، آخر من بزاناں کہ منی جرم چی؟ شما کجام جرما منا کشے؟ شریعت اسلامیہ توکا کجام یک شخصی کشگ واسطہ سئے جرما چی یکی بیگ لوٹی؟ سئے گناہا چی یک گناہی بیگ لوٹی، نی آئی خون ہلاریں آ کشگ لوٹی۔ اولی اشی کہ آئی زنا کتا، زانی سزا موت۔ دومی اشی کہ آئی مردمے کشتا قصداً، تو خون بدلہ خون۔ سیمی اشی کہ آئی دین یلا داتا، اسلام یلا داتا، مرتد بیتا، آ ہم کشگ بیتی۔ نی من شمارا جست کناں کہ عثمان محمد دین ءَ چہ برگشتہ بیتا، گوش بدارے، اگر شکیں من گواہی دیاں، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا رسول اللہ، تاکہ شما شک دور بباں۔ زنا، ارے شمارا معلوم نہیں کہ محمد گوشتا کہ حضرت عثمان چہ فرشتہ بھی حیا کنا۔ حضرت عثمان یقیناً ہما شخص بیتا، آئی حیا، آئی غیرت ہمینچو زیادہ بیتا۔ فرمائنیتے کہ ہما روچی کہ من محمد دست سرا دست ایر کتا، بیعت کتا، چما روچا چی بگر تا مرچی تک منی اے دست منی شرمگاہ ایر نبیتا۔ یک برے مدینہ منورہ توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نندوک ات، تو لیٹ اتگت اور ازار مبارک، لانکیگ مبارک، کونڈاں چی چیر تک برز اتکگت، ٹانگ قدم مبارک واجہ کمو ظاہر اتاں، بس گوشت ہم ظاہر اتاں، صرف کونڈ چیر اتاں کہ ستر ات، باقی ٹانگ مبارک، قدم مبارک ظاہر اتاں۔ انچو لیٹتگ ات۔ دروازگے دپا آواز دا۔ حضرت ابو بکر صدیق، واجہ منا اجازت ہے، من گوں تو ملاقات کنگ لوٹاں۔ گوشی بیا۔ پتر توکا سلام داتے، واجہ ہمیں پیم لیٹتا، ہمیں حالت توکیں ابو بکر صدیق نشت۔ ساعتے رند حضرت عمر آواز دا، واجہ عمر دروازگے دپا حاضریں، غلام تئی توکا آیگ لوٹی، اجازت ہے؟ حضرت فرمان کو کہ ہو اجازت ہے، بیا۔ حضرت ہما حالت لیٹتا۔ پدا ثانی اعلان بی کہ واجہ تئی غلام عثمان حاضر بیگ لوٹی، اجازت ہے؟ واجہ پاد ات نشت، لیٹتگا نشت، وتی چادر پادانی سرا یکدم چیر دا۔ گوشی عثمان بیا۔ حضرت عمر گو واجہ ما اتکیں تو ہمیں حالت توکا تے، اور حضرت عثمان باریگا تو نشتے، پادگ مادگ سر چیر داتا وتی پاد مبارک، قدم مبارک۔ گوشی عثمان صاحب الحیا، حیا لوگ، یہ ہما شخص ہے کہ اشیا چی خدا فرشتہ بھی حیا کرے۔ من نہ لوٹاں کہ منی قدم ظاہر بہ، بلکہ آئی شرم کہتی، آ نشت نہ کا منی دیوانا۔ اے ڈولیں واجہ تو فرمائنی تے بگوش، بدکاری الزام شما منی سر جنے تا، من کتا بدکاری؟ اگر اے ہبرا چی یکی نیست، نہ من بدکاری کتا، نہ من مردمے کشتا، نہ من مرتد بیتگوں، گڑا بگوش شمے گورا منی کشگ جواز نہیں، منی قتل کنگے جواز چی ہیں؟ کجا بنائے سرا شما منارا قتل کنتا؟ حضرت عثمان غنی ءِ اے دردناکیں الفاظانی جواب کسی گورا نیست۔ باید ات کہ اشاں وتی غلطی تصدیق بکتینتیں اور حضرت عثمان ءِ درمیان ءَ چہ درتکیں گشتینتاں، لیکن نا، اشانی دل ءِ توکا پدا بھی خدا ءِ خوف پیدا نبی، خدا ءِ ترس پیدا نبی، نرمی اور رحمت و شفقت پیدا نبی۔ ای وتی ناپاکیں ارادیانی سرا انگا اوشتات کہ نا دگہ صورت نے، ما دگہ نزانیں، بس ترا را ما نیلیں زندگا۔ حالات نازک بیتاں۔ حضرت مغیرہ ابن شعبہ رضی اللہ تعالی عنہ باغیاں چہ اجازت گری داخل بی توکا رو۔ عرض کنتے امیر المومنین، حالت سک نازکی اور منی ترارا سہ رائے دے، سہ تجویز پیش کنا، اشاں چی یکی قبول بکن۔ فرمائنی کجا تجویز انت؟ گوشی اولی تجویز منی ہمشی کہ دنیگا مدینہ خالی نہیں، تئی مجاہد موجود ہیں، لشکر اسلام موجود ہیں اور یک طاقتوریں جماعتیں موجود ہیں تئی طرفدار۔ تو اعلان بدے، حکم جہاد بدے، ہنی ای باغیانا صفحہ ہستی آ چی ختم کرنا۔ اگر اولی رائے سرا تو عمل نہ کو، گڑا دومی رائے منی ایشی کہ اے مردم درو صدر دروازہ، دیمی دروازگا اوشتاتگاں، پشتی دروازگا، پشتی نیمگا دیوالا پروشیں تو پشتی نیمگا چہ بیتوارا چکا زیر در مکہ معظمہ ءَ برو، اودا انشاءاللہ تئی گوما اے سلوک نبی۔ اگر اشیا قبول نہ کنے تو سیمی تجویز منی، سیمی تجویز اشی، گڑا واجہ تو اگر مکہ نہ روئے، شام ملک برو، اودا تئی طرفدار سک بازاں، انشاءاللہ اودا تئی یک میزے ٹالے کسی نقصان دات نہ کن۔ نائب رسول جواب گوش بدار۔ فرمائنی تھی کہ تئی اولی تجویز منا منظور نہیں، من رسول روضہ سائگ چیرا خون ریزی بکنائے۔ من رسول جانشین بباں اور آئی امت خونا ہمائی ملک توکا بریچاں۔ اور تاریخ توکا منی نام اے نبشتہ کنگ بہ بی کہ امت محمدی خون درستاں چہ پیسرا اے خلیفہ ء ریتکا۔ اے تجویز ء من تئی قبول نہ کناں۔ دومی تجویز دی پشکپتا کہ مکہ معظمہ ء برو، پشتی دیوالا چہ ٹنکاں برو۔ تو من تئی اے تجویز ء را بھی قبول کت نہ کناں، پرچے کہ حضور ء فرمان کتا، پیشن گوئی کتا کہ حرم مکہ ء توکا منی یک امتی ذریعہ ء چی حرم احترام مکہ ختم بیتے، اود جنگ بی، فساد بی، بیت اللہ بے حرمتی بی۔ من نہ لوٹاں کہ من اودا برواں، اے ہمودا بیاں اور منی ذریعہ ء چی بیت اللہ بے حرمتی بی۔ باقی پشکپت شام ء نیمگ ء روگ۔ تو اے منی عزیز، من رسول شہر ء یل دات نہ کناں، من حضور ہمسائیگی ء یل دات نہ کناں۔ برواں شام ء کہ من وتی ساہ ء را بدیناں، شام ء برواں، منی زندگی بھی ہمدے اور منی موت بھی ہمدے۔ منا تئی سئیں تجویزاں چی یکی بھی منظور نہ۔ عزیزان محترم، اے بیچارگ واپس رو۔ لمحہ بہ لمحہ، ساعت بہ ساعت، حالت زیادہ خراب بیان روگ۔ نصیحت باز کنگ بی حضرت عثمان طرفا چی، کہ گوشداروک نہیں، دیوال اشکنا، مردم اشکنا۔ فرمائنی تے ابو ثور فہمی وقتی کہ ات نصیحت کنگا، حضرت عثمان فرمان کو کہ منا وتی پروردگارا چہ مزنیں امید ہستاں، من ناامید نہ آں چہ وتی ربا۔ منی گورا خدائے 10 امانت منی گورا محفوظ ہیں اور منا امید ہے کہ 10 امانتانی وجہ چہ من خدائے دیما شرمندہ نہ باں۔ کجا 10 امانت؟ اولی اشی کہ من اسلام توکا چارمی نمبر مسلمان مناں۔ چارمی نمبر من اسلام قبول کتا۔ دومی اشی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منارا اے قدر دوست ات کہ وتی جنک نکاح منی گوما کت۔ اور پدا آ جنک کہ آئی وفات بی، پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی دومی جنین چک منی نکاح دات۔ اگر من نادوست بیتین تو دومی چک کی پدا من نداتگا۔ سیمی اشی، چارمی کہ من اسلام ءَ چہ پیسر اور اسلام ءَ چہ رند من کدی گانا نہ جتا۔ عربستان توکا گانا ءِ رواج بیتا، ہر کس ءَ گانا جتا، لیکن من اسلام ءَ چہ پیسر بھی گانا نہ جتا۔ اور پنچمی اشی کہ منی دل ءِ توکا ادا زنا و شراب عام بیتا ملکانی توکا اسلام ءَ چہ پیسر، لیکن منی دل ءِ توکا ہم کدی بدکاری ءِ ارادہ پیدا نہ بیتا۔ ششمی اشی کہ ہما روچی کہ من رسول اللہ ءِ دستا دست ایر کتا کلمہ ونتا، آ روچا چہ بگر داں مرچی تک من وتی راستی دست ءِ احترام کتا، چوشیں جاگہے ہم ایشی ءَ را استعمال نہ کتا کہ بے ادبی۔ اور ہفتمی اشی کہ وقتی کہ من مسلمان بیتوں تو ہر جمعہ روچا من یک یک غلامی آزاد کتا، ہر جمعہ روچا من یک غلامی آزاد کتا۔ اور اگر کدی منی گورا غلام نہ بیتا، گڑا من پہ قیمت دگری غلام، گر دگری گورا غلامی گتا اور من آزاد کتا۔ اور ہشتمی اشی کہ زمانہ جاہلیت یا زمانہ اسلام، کجام بھی یک زمانے ءِ توکا من زنا نہ کتا۔ اور نہمی اشی کہ من زمانہ اسلام یا زمانہ جاہلیت ءِ توکا کدی دزی نہ کتا۔ اور دہمی اشی کہ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زندگانی ءِ توکا حافظ قرآن بیتوں۔ اے 10 چیز امانت منا گون ءَ، من خدا ءِ دربار ءَ رواں، منا وتی رب ءِ ذات ءَ چی یقین ہے کہ آ منی سر ءَ مہربان بیت۔ عزیز محترم عبداللہ ابن زبیر حاضر خدمت بی، عرض کتی، اے خلیفت رسول اللہ، اے ودی 700 مردم سلاحانی گوما اتکگن، تئی جانثار انت۔ اگر تو اجازت بدی تو اے 700 مردم ہم اے مدینہ ءِ نقشہ ءَ بدلین کناں۔ فرمائنتی کہ منی خاطر ءَ، خدا و رسول ءِ واسطہ شمارا دیاں، پہ منی خاطر ءَ یک مردمے مکشت، یک مردمے خون ءَ را مریچے مدینہ ءِ توکا پہ منی خاطر ءَ۔ عزیز محترم زید ابن سعد حاضر بی، آئی عرض کو، اے امیر المومنین، مدینہ ءِ انصار اور مدینہ ءِ باشندہ دروازگ ءَ اوشتاتگاں، ڈنا منارا دیم داتگش، لوٹنتے کہ ما ہما روچی کہ میدان احد ءَ محمد ءِ کشا اوشتاتا بیتا اور ما میدان جنگ ءَ وتا قربان کتا بیتا، مرچی مارا موقع بدے کہ ما خلیفہ رسول ءِ واسطہ بھی وتی جانا قربان بکنیں۔ فرمائنتے کہ منی حمایت کنگ لوٹے، منی نصرت کنگ لوٹے، منی مدد کنگ لوٹے تاں، تو منی نصرت اور منی حمایت اور منی مدد ہمیشیں کہ منی خاطر ءَ کسی وتی زہمانا جتکا چی مکش۔ من کیا بجنا؟ کیا را بجنا؟ اے بے سمجھ ہنی، ایشان سمجھ نیستی، اے ہم منی محمد ءِ باغ ءِ پل انت۔ اے ہما چمن ءِ پل انت کہ محمد ءَ وتی دستانی گوما آپ داتگاں۔ اے مرچی اگر اے بے سمجھ بیتگاں، مئے شانا شانی سر زہما بکشائیں۔ اے ہم شت۔ ابو ہریرہ پیدا گیا، رسول اللہ مدرسہ اولی اور آخری شاگرد۔ سبحان اللہ، ابو ہریرہ اتک اور گوشتی کہ واجہ، تو کسی کا گوش نہ دارگا ہے، منا معلوم ہے، من گندگایا چی بہ گئی، حالت بالکل نازک اور خراب ہے۔ تو یک اعلانے بکن، ہزارانی مسلمان قربان بیگا حاضر بی، تو پرچی اعلان نہ کن؟ گوشی، او ابو ہریرہ، تو بھی منا ہنچو گوشے؟ آیا تو اے ہبرا را پسند کنے کہ تو تمامی دنیا ءِ مردمانا گوں منی گوما ہور قتل بکن؟ حضرت ابو ہریرہ گو، تو کجام بھی یک مسلمانی ایشیا پسند نہ کن کہ ترا اور تمامی دنیا ءِ مسلمانانا قتل بکنتی؟ تو چی گوشگا ہے واجہ؟ گوشی، تو مرچی قرآن آیت بیال کتا؟ سبحان اللہ۔ ابو ہریرہ، تو وہ پیغمبر خاصیں شاگردی بیتگے، تو قرآن اے آیت تی ذہنا چی شد؟ تو بھی جذبات توکا اتکے؟ گوشی، واجہ کجا آیت؟ گوشی، سورہ مائدہ۔ سبحان اللہ۔ سورہ مائدہ۔ انه من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فکأنما قتل الناس جمیعا۔ ابو ہریرہ گو، واجہ منی ذہنا چی شتا، من معاف کر، اے تو شتا۔ قرآن چی گوشگی؟ انه من قتل نفسا بغیر نفس، ہر مردمے کہ یک مردمے بکشی، حالانکہ آئی کسے نہ کشتا، آئی سرا خون نیستیں اور یکی آئی را بکشی، او فساد فی الارض، یا ملک توکا فساد کنگے واسطہ یکی را بکشی، فکأنما قتل الناس جمیعا، آئی یک مردمے نہ کشتا، آئی بزاں دنیا ءِ تمام مردم کشتا۔ مقصد چی بی؟ بزاں فساد ءِ آس بنگری نا، آ ایشیا چی بیرگری، اپو ایشی مردم کشگ بیتا، ایشیا چی بیرگری، ایشی مردم کشگ بیتا، آئیا چی بیرگری، کشت خون بازار گرم بی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ خاموش بی، لاجواب بی، سر جہل کو، میزاں میزاں ایر کپت شو۔ عزیزان محترم، انچو کہ شما اشکت کہ رسول اللہ پیشن گوئی کتا کہ حضرت عثمان تو درجہ شہادت ءَ فائز بئے، تئی موت پہ شہادت بیتی۔ تو اے پیسرا چہ معلوم تھی۔ نی حضرت عثمان خاموش، انتظار توکا کہ منی رسول ءِ پیشن گوئی کدی پورا بی۔ دنیگا ای جمعہ شپے، بانگواہ وقت، روچ دنیگا در نیاتکگا، ورگ و ہچ نیستا، اراد نیتی کو روچگے، روچگے۔ ورگ کہ نے، گڑا ثواب مردم بکمائنی، روچگے نیتی کو۔ اور ہمیں صحبہ وتی بی بی آرا نائلہ را گوشی، نائلہ، مرچی منی شلوار ءَ بدے من پادا کناں۔ لانکی کی بستگی تھی، گوشی مرچی من شلوار ءَ پادا کناں۔ بی بی ءَ شلوار دا، شلوار پادا کو، آنجے کے مہر بست، لانکی کی کشت۔ بی بی ءَ جست کو، خیر ہے مرچی تو لانکی کشتا، شلوار چیا پادا کو؟ بچکندگا لگے۔ چی دوشی وابی دیستو۔ دوشی من یک وابی دیتا۔ چارا منی واجہ محمد پیداک۔ راستی نیمگا ابو بکر صدیق ایں، چپی نیمگا عمر فاروق ایں۔ پیداکی۔ منی نزدیکا رسے، منا گوشتے، عثمان، نی جلدی بیا مئے گورا۔ روچگے نا، افطار مئے گورا بکن۔ دپا مئے گورا ببوج عثمان۔ من ای واب دیتا، معلوم بی کہ مرچی من رواں گوں محمد ءَ دچار کپاں۔ منی دبوج ءِ بندوبست ہمودا بیتا۔ نی ما ای واسطہ لانکیگ بدلینتا، شلوار پادا کتا کہ من نزاناں بارے منا چہ حالا شہید بکناں، منی ستر پچ مبی۔ فلست أبالي حين أقتل مسلما، فلست أبالي حين أقتل مسلما، على أي حال كان لله مصرعي، على أي جنب كان لله مصرعي۔ عین ہمے وقتا کہ وتی لباس تبدیل کتگ ات، نشت، قرآن پاک پچ لگے تلاوت ءَ۔ ہمے درمیان چیزے باغی سر کپتن کلات سرا، لوگ سرا چی۔ اور یک تیرے دور داتش، آ تیر محافظہ را لگت۔ حضرت علی غلام قمبر اوشتاتگ، آ بی زدگ بی۔ دروازگ ہم سیڑھیانی سرا حسن حسین اوشتاتگ اتاں، ای بی زخمی بیتاں۔ سر کپتن برزا، برہنگیں زہمانی گوما یکی دیما کنزت۔ حضرت عثمان سر جہل قرآن یک، یکی بے ادبی اور گستاخی کو، حضرت عثمان نے ریش مبارک داشتاں، سر چنڈے نگا۔ چمی چو پچ کت کہ کئے؟ چارتی۔ ابا توئے، تئی پت اگر زندگ بیتینتی، اے کار کہ تو کتگا، ناراض بیتگا۔ آ راضی نہ بیتگا، آ ناراض بیتگا ترا چی اگر تئی حرکتے بدیستینتی، شرمندہ۔ یلا داتی حضرت عثمان، اے کپ شو۔ لیکن اے دگہ نہ شتا۔ اے دگہ نہ شتا۔ عزیز محترم، یکی زہم کشت، چست کتے زہمارا۔ آئی نام ات کنانہ بن بشر۔ آئیا وقتے کہ جنگا لگت، بی بی نائلہ دیما، مجن منی خلیفہ آرا۔ دست دراج کو، وتی دست لنکک برگ۔ دگری آسن سختیں گون زور داتی، پیشانی لگی، پیشانی ترکی، خون قرآن تاکانی تہا رستا۔ دیم سجیں خون آ چہ سہر بی۔ اور کجا خون بی، کجا رسکا؟ یک آیتی سرا کہ نبشتہ ایں، فسيكفيكهم الله وهو السميع العليم۔ اللہ تعالی فرمائنی، فسيكفيكهم الله وهو السميع العليم۔ اللہ فرمائنی کہ تئی خون بیر گرگا من بس آں۔ من اش ہم کت کہ ترا چے گوشتے، من زانگا ہم کہ چے بیگے۔ عزیزان محترم، ثعدان ابن حمران دومی ضرب جت۔ دومی ضرب گوما عثمان غنی 40 روچ شد و تن، جان پش نہ کپتگا، سر لیٹی بنا کپی اور بنے کپگے گوما کلمہ وانان بی اور جان جان آفرین سپرد بی۔ اے دردناکیں واقعہ غم نصیبیں نائلہ چمانی دیما بی۔ آیا دی کہ حضرت عثمان آرا کارچے گوما آئی سر مبارک آرا چو پسے پیما ہلارش کو۔ بی بی دیوانہ بی، سر کپ برزا۔ اشی مسلماناں امیر المومنین شہید بی۔ امیر المومنین دوست سر کپتاں برزا، دگندا معاملہ ختم بیتا، خاک و خون توکا لاش عثمان تڑپگ۔ اے رقت انگیزیں خبر مدینہ شنگ بی۔ درست پیداگا مدینہ دروازہ شہر عثمان لوگا، بلے نی ادا چے پش کپتا؟ بتی مرتا، چراغ مرتا، لوگ تہارے۔ حضرت علی، امام حسن و حسین آنا شہمات کہ شمارا مئے دا اوشتارینتا بیتا، شما پرچے نہ روکتا؟ اشی ابا ما و روکتا، اشی مارا زخمی اش کتا نی شتگا۔ ما زانا اشتگاں۔ عزیزان محترم، دنیا انسانیت توکا اے واقعہ سرا ہر ودی کہ دنیا انسانیت اے واقعہ را غور کنتے تو آ چند قطرات ارس ضرور رچنتے کہ اے مسلمان، مسلمان گوما اے معاملہ بکنا۔ کدام دل کہ ازیں واقعہ دگر گونے، کدام دل کہ ازیں واقعہ دگر گونے، کدام کس کہ ازیں حادثہ جگر خونے، کدام کس کہ ازیں واقعہ جگر خونے، کدام جان کہ نشد سوختہ ز آتش غم، کدام جان کہ نشد سوختہ ز آتش غم، کدام چشم کہ او اشک بحر جیحون است، کدام چشم کہ او اشک بحر جیحون است۔ عزیزان محترم، شمے دشمن و ختم بی۔ اور مردگ ہر ڈولی مردگی بی بی، آئی احترام نہیں لوٹی، احترام لوٹی۔ جمعہ روچا عصر وقت شہادت عثمان۔ حضرت زبیر ابن مطعم نماز جنازہ وانین۔ حضرت سعید ابن زید گوشت کہ مردماں، شما یک ہنچیں بدیں عملے کتا کہ جبل احد ءِ کوہ اگر بترکی ہم مشکل ہے۔ حضرت انس فرمائیت کہ خادم رسول ہیں کہ حضرت عثمان دانکہ زندگ ات خدائے زہم جت کے توکایا، حضرت عثمان شہادت رند خدائے زہم درتکا و قیامت تک جتکا نرو، ای امت توکا فساد بند نبی۔ عزیز محترم، شہادت عثمان نے خبر بسجے مدینہ شنگ بی، ملک توکا شنگ بی، ہر جاگہ شنگ بی۔ باید ات کہ نی قبرے انتظام و بکنے بیچارگے۔ بے گور و کفن لاش کپتا ہے۔ قبرے انتظام بی بی۔ باغیاں اعلان کو کہ ما اشیارا جنت البقیع توکا کل بیگا نہیں۔ مشکل سرا زرتش لاشارا جنت البقیع چی ڈن۔ جنت البقیع ختم بی ڈنا۔ ہمودا حضرت عثمانش دفن کو۔ توکا دفن کنگا راضی نہ تھا۔ یہ ہنی رندا مسلمانا ہمیں دیوال جنت البقیع پشت پروشتا، عثمان غنی قبر بھی ہور کتا۔ حاجی حجا رونتیں، یہ جنت البقیع دروازگا کے پتنا درستانی قبراں چاران کنا، عثمان قبر نے۔ درستانی قبراں زیارت کنا، عثمان قبر نے۔ عثمان قبر دیوال گوما جامع بالکل آخر۔ عزیزان محترم، من عرض کو شمے خدمتا کہ وقتی کہ مسلمان قوم پروپیگنڈا شکار بی، جذبات توکا کئیت، آئی را بلا نازل بینت دنیایا از خدایا چی گناہاں چی بکاں توبہ، اے دنیا چند روچے گے، اے دنیا چند روچے گے، اے دنیا چند روچے گے۔ خدایا یاد کنے براتاں، اے دنیا چند روچے گے، اے دنیا چند روچے گے، اے دنیا چند روچے گے۔ گناہاں چی بکاں توبہ، گناہاں چی بکاں توبہ، اے دنیا چند روچے گے، اے دنیا چند روچے گے، اے دنیا چند روچے گے، اے دنیا چند روچے گے۔ نماز و روچگاں دارے۔